هيا وينكم؟ هيا ما نعرفش. بالنسبة لي أنا برشا ردوني كي سي علاء، سي علاء يخدم على روحه ويصور في الفلوس على روحه، أما أنا أعوذ بالله من كلمة تانية، عرفت اللغة متاع الزبي حتى واحد ما عادش ينجم يقولها. أنا الزبي مش مشكلة، اقسطوها كما تحبوا انتم، فهمت؟ مش مشكلة. سي علاء يصور في الفلوس على روحه، أنا نصور، نحاول باش نصور محبة العباد، حتى 10,000 يحبوني، 2000، 3000، 100,000. اللي يكرهني هذاك مريض، إنسان مريض، إنسان مريض، ولا ذوق متاعو، ذوقه هكا. قالوا البشر هذاك أخويا إن الله هو، فهمت؟ donc حكى لي واحد سيدي حكاية، سيدي fils unique، fils unique، وليد وحده في العائلة يا خويا، والبو والأم قال لي وانا صغير يا خويا ربيع تطلع لي حبة صغيرة ما يرقدوش في الليل، ولدي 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 ولدي، وهو قوم يا راجل ولد وحبة يفسقوها لي وكذا، ويدهنوا لي بالبوماضة، حطوا لي suppositoire في زكي، فهمت ولا؟ حتى كي نحب نترانا نعمل رياضة قالوا لي عايش ولدي عايش ولدي، نقص تمشيش جابتلك شي فتق ولا حاجة ولا كذا. قال لي بطلت كل شيء، يقرا نقرا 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 نقرا، حتى نوعا بالالبوم l'ampoule نتاع الزبي، خليك جوم، انا نيك جوم علاش؟ خاطر مازلت ناقص شوي باش نتنفس ونتحرك. توا كي بديت هاك تشوفوا قاعد هوني، قاعد وحدي هوني، هذيك السنة جديدة كيما وريتها لكم في الصباح، كي ما عادش عندنا في السواني نتاع الزبي. قرا قريو فيه بالسيف بالسيف بالسيف، معناتها هز لك وهز لك وسافر لك، وما نحبش نعطي معطيات معناتها les détails باش برشا يطلعوش يقول فلان ولا فلان، هما c'est des milliers de cas هكاك. صحيح قالك كذب ولا ما نعرفش، هو في القرآن الجنة تحت الأقدام الأمهات، قدامات الأمهات، وواحد فهمت؟ ساعات مرات تنجم يكون العكس، راهو معناتها تنجم رضاية الله رضاية الوالدين وكل حكاية، تنجم يكون العكس، راهو فما والدين يغلطوا يغلطوا يا رسول الله، نسامحوهم d'accord، اما لكني فما اللي نجم والدين يحتم لك معناتها الصرم نتاعك يتقطع، معناتها مشيت تتنيك. هي شنو الحياة؟ 25 سنة 50، ما نعرفش، احنا بكري في ال Moyen Âge تقريبا اللي يوصل 49 سنة عمره تسمى ولد قحبة الزبي سلك. توا انا بالحراب شو الزبي و analyse و dialyse الزبي وما نعرف شنو الزبي، طلعوه يقعد عايش كما نقولوا 92 97 وصلوا معناتها لاباس عليهم. فما عزاز هوني في المانيا الزبي ينيك في الشنابس ونيك في الكعبة شراب وحارة بيرة وزبي ودور بسكليت ويدور وزبي، يعني معناتها نموتوا على البكري نشدوها رجوع الله، ما نوصلوا من 40 رجوع الله رجوع. تقوم نايك عصبة على الزبي، كيوم تحرك نايك يا الزبي، يطلع الجبل عمل دورة تفرد. تهني كعبات بيرة أما زيت صغار اليوم وعملت دورة في الجبل الفوق، درت هبط لقيتهم يكلبوا في الكوجينة الدنيا مدقدقينة، قلت له تعرف لبسهم صبابتهم اخرج اخرج، وبديت ماشي بيهم ماشي بيهم، قل له اجري اجري وانا قداش تجري، وبدا يجري يجري يجري، فهمت تعب شوية زي ما انا مراقدين مش راقدين، فطرتهم بالكمبيوتر وانا رايض على روحي. سيدي كل وليد هذوكم دلوه دلوه دل، هيا كبر وخذا الشهادة نتاعو، عايش ولدي عايش ولدي عايش ولدي، اش ناخذوا لك بنت عايلة راهو، كيفاش تاخذ صاحبتك قريت معاها ما يجيش، يقولوا ناس بكري تاخذ العرس بصاحبته عيش تحها، معناتها. الحب هذا وزبي هذاك الكل يولي قالك طحين ومش باهي، فهمت؟ وقحبة وكذا ومش باهية وكذا وكذا وكذا. نجمو من الصفر نعاودو نبنيو اسم عائلة كبيرة، شنو هي المشكلة؟ سواء من جندوبة ولا من التطاوين ولا من المنزل بورقيبة ولا من المنزل تميم ولا من المنزل الصرمي، فهمت؟ المفيد نعاودو نجمو نبنيو عائلة sur plusieurs générations. انت وكيفاش اخي تبناو تولدوا ولاد كلهم ولاد عائلات؟ لا. donc خذاو له طفلة مرأة من العائلة، زعما انا بابا وانا باباي لما يقطع لك الصرم نتاعك وكذا وزبي وزبي وزبي. الولد مسكين ولا مخنان، خشمه تسد، حتى كي يتكلم ولا متناك هزب، ما عاش عنده عصبة في سروال ولا عنده نونة، وهي ولات عندها عصبة، هي ولات عندها كرارز وبلالة وهو ولا عنده عص، ولات مع حاكم وتهديدات وكل شيء. قام في الصباح ولا مش قام في الصباح، رجع روح جا قد دار فارغة يا زبي، هربت جملة واحدة، هربت جملة واحدة مع راجل آخر. هذه بنت عائلة. الغلطة من البو واللم، الغلطة من الولد مدلل برشا وطلع معناتها الله غالب ني حاوي، ولا الغلطة من الطفل. يا طفل علاش تاخذوا انت من اللول كي مش عاجبك؟ زاد ابوك وامك قالوا لك خذوا كذا كذا كذا. احنا نحكيو على جماعة الكرز شوية هكا اللي ما يحبوش يخرجوا من ال coquille نتاعهم. سيبوا الولد، سيبوا سيبوا سيبوا. كي طلع له شعر في كرارزو وشم ريحة ضبابته وزبي ولا راجل، سيبوا سيبوا. كانوا قبيح وزبي وبخلي وممدود نهار كله هات، خرج الخرامد، اخرج نيك، اخرج اخرج نيك، سيب زبي، رضعتك كبرتك، ابعد زبي، قاعد حدا امك 40 و50، شبيك يا ولدي، شبيك يا زبي، ابعد ابعد نيك، اخرج نيك وكون راجل. فما ولاو في امريكا، في استراليا، في ايطاليا، خرجوا ولاو رجال يخدموا على روحهم، فهمت ولا؟ هذوكم اللي لوجوا يخرجوا الكل، ماهوش حكاية مادية، يحبوا حقوق الانسان، يحب يضمن مستقبله، فهمت؟ يضمن مستقبله الزبي، فهمت؟ مش ديما خبز وكرامة وزبي، كرامة ايه، كرامة عصبه، كرامة تي bon. هذاك في المانيا وزبي في جنة par exemple ما يحكي معك حد، فهمت؟ انا الالمان اليوم كرنفال وزبي جمع الكل وجمع جي، انا جيك واحد يقول لك وينك يا ربيع يجي وزبي، يقول لك هاك شيء، فهمت؟ ما يقولوا لكش. فما الغربة، الغربة هي تجي انت تهبط في بلاد اخرى، اللهم بروفيسور هكا في السبيطار، وانت هذيك ال intégration جبت لهم حاجة زايدة، مش قالوا intégré، قالوا انا نخدم في مرمى من الصباح لليل. تقوم نيك تخدم خريت فيه خرايب بيم، قالوا نخدم من الصباح الليل، تقوم نيك جيب لهم حاجة جديدة يا زبي، حسن لهم القطايع اللي يخلقوا فيهم هما تا الزبي، وقتها تسمى ال intégration. قالوا نخدم je paye des impôts، je paye les impôts، moi je suis française، mais tu es français، ni française، شعرك مكشرد وزكك نونتك كحلة يا زبي، وزكك بالخراج، suis français moi زبي، منين من صرمك français يا زبي؟ لك تونسي ولك فرنساوي ولك جزيري ولك زبي، كي تخرج تولي عندك nationalité اخرى اسمها l'étranger. هاونا l'étranger، c'est un étranger، وتقعد حياتك كاملة étranger. تو نجيب عود زيتون الزبي، هاو شنو نوريكم، زرعت زيتونه ريتوهاش هذيك ذوق في الداه الزبي، عندها عامين ذوق في الداه، شو مقروف. كان زرعتها في تونس راهي قد هكا يا زبي، يعطل من الزبي، فهمتوش؟ راهي يعطل من الزبي. هيا ويو.